السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، گوستگیں روچاں بلوچی زبان ءِ فیمیل گشندہ بزاں کہ زالبولیں گشندہ الماس بلوچ ءَ یک لاٹری ءِ پروموشنے کتگ ءَ۔ آ ویڈیو تہا لاٹری واہند ءَ لہتیں گپ گوشتگ ءُ آئی سرا باز تنقید بوتگ ءَ۔ مہروان چاروکاں، اے ویڈیو ءَ چہ پد بازیں ویڈیو بنتگ ءُ بازیں تنقید بوتگ ءَ۔ گڑا اے تنقیداں چہ پد الماس بلوچ ءَ یک وضاحتی ویڈیوے شنگ کتگ ءَ اور بلوچ راج ءِ کرا پہلی لوٹتگ ءَ۔ ما شمارا شروعات ویڈیو ہم پیش داریں و آخری ویڈیو ہم پیش داریں۔ امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہ داری کنیں اور یک لائکی کنگا بے حال نہ بے، پرچا کہ یک لائکی کنگا شمئے چینل مارا باز دلبڈی رسی۔ بیائیں شمارا دوئیں ویڈیواں پیش داریں، ویڈیواں بچاریں۔ چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا بے حال مہ بیں۔ ہر کجا وش وشحال باتیں، وشیں شمئے سر سال ساجاں باتیں، بیداریں تیال ءَ بیائیں چاریں ویڈیواں۔ السلام علیکم، منی بلوچ قوم راج، من الماس بلوچ اور سعد لاٹری توکا شمارا ویلکم بیک کناں۔ اور من سعد بلوچ ہوں، من سعد لاٹری تو من شمارا ویلکم بیک کرتا۔ ہنچو کہ شما زانے کہ سعد لاٹری ءِ بہ تیزی ءَ نام رہگا ہیں اور مئے بکنگ کوئی بھی ٹیم ءَ بند بوت کن، پدا شما پشت کپے قوم راج، اور قوم راج ءِ واسطہ آرتا یک کروڑانی فلیٹ ءِ۔ اے فلیٹ ءِ تہ من نشتگ، کروڑانی فلیٹ ءِ، بحریہ ٹاؤن کراچی ءِ تمبا، جلدی برے تی ٹکٹاں بکرے۔ یکا اے فلیٹ نہ انت، پنچ موٹر سائیکل آں، 10 اینڈرائڈ موبائل آں اور یک آئی فون 17 پرو میکس ءِ۔ انگت نرئی نمبر، شما بزن نام نہ گرے، جلدی کنے، ایوڑے موقع چہ بزوری فائدہ اور ہوشیار بہ بی۔ نمبر شمارا الماس گوشی۔ نمبر شمارا گوشگی ہیں 03366112213۔ جلدی برو تو تی ٹکٹاں بک بکنے تاکہ شما پشت مہ کپتاں۔ سلام علیکم بلوچ قوم راج، چون شما جوڑ وش اتاں؟ امید ہے کہ شما شری ءَ جوڑ اتاں۔ چونا تو اے منی کنٹینٹ نہیں، بلے منگو اے گپ ءِ سرا من وتی گپ ءَ ایر بکناں، واضح بکناں۔ اور واضح کنگا گور من شمارا چہ معافی، معذرت بھی بلوٹاں۔ ہمے واسطہ ما اے ویڈیو بنائینگیاں، چونکہ شمارا خبری من مختلف کارانی توکا شرکت زرتا، پروموشنل کارانی توکا، اور اشان چہ یک کارے اشیں جو کہ ویڈیو منی الا دو سہ روچ بھی وائرل بیتا۔ اے ویڈیو توکا اے وڑیں کہ منا اور ہمے کار ءِ اونر ءَ، ما نشتگیں آ کار ءِ واسطہ پروموشن کنگئیں اور اونر ءِ دپا چہ چند الفاظ درکایاں جو کہ گوشگئیں کہ بلوچ قوم بلوچستان ءَ کپتہ بزگی۔ اے ویڈیو توکا ما شوٹ کنگا بیتگیں پروموشن، انچو کہ اے ویڈیو شوٹ بیت، ما کٹ کت، ما گوشت کہ زبانی ہما ٹیما گوشت کہ ظاہر ہے اے اسکرپٹ توکا نہ بیتا اے گپ، اور اے الفاظ مارا را مناسب بھی نہ لگتاں کہ اے ویڈیو توکا پوسٹ بہ بی یا وائرل بروتی، اے شوقیں گپے نہیں۔ گڑا ہما ٹیمائی ما اے گپ ریجیکٹ کت، کٹ سین بیت۔ کٹ سین من شمارا کمو گوشاں، کٹ سین مطلب چی؟ کٹ سین ہمے وڑیں کہ مثالے لائٹنگ ءِ مسئلہ ءِ، ویڈیو توکا لائٹنگ شر نہ آئے گا یا مائک ءِ مسئلہ ءِ، آواز خراب یا ایون کہ اینگل ادا چی، ادا چی، مثالے اینگل ءِ مسئلہ ءِ، گڑا اے درو کٹ سین بیت کنا۔ ادا کٹ سین اے وجہ بیت کہ الفاظ مناسب نہ لگتا مارا۔ گڑا ہما ٹیما ما اے ہبر ادا ادا کت کہ بھئی اے وشیں گپے نیا، مناسب نیا، ایشی کٹ سین بکن، ایشی پوسٹی مکن۔ آ ٹیما اے گپ ختم بیت۔ شوٹ کہ ختم بیت، منا ریئلائز بیت کہ پرسنلی من اے کارا نہ صحیح گوشاں نہ غلط گوشاں، آ کار والا بزاناں اور آیانی کار بزاں۔ من پرسنلی اے چیز ریئلائز کت کہ منارا وش نہ بیگئیں اے کار۔ گڑا من وتارا سائیڈ کت۔ منی سائیڈ کنگا بعد بھی منی انفارم کنگ یا مئے ٹیم آرا کسا انفارم ہی نہ کتگا اور اے جو کٹ سین ویڈیو ہے ہمیں اپلوڈ کتا۔ حالانکہ انفارم کنگ ضرورت ہی نہیں چی کہ کٹ سین و ظاہر اپلوڈ نہ بی، درستانہ خبریں، خرابیں سینے، ظاہر کٹ سینے، اپلوڈ چیا بہ بی۔ گڑا انگا بھی مارا را حال دیگ بغیر اے سین اپلوڈ بیتا اور ظاہر ہیں باز مردماں اے سین، اے ویڈیو سرا گپ جتا، ہبر کتا اور باز مردماں را بھی مناسب نہ لگت۔ من گو ہمشی سرا شمارا چہ معافی بلوٹاں، چیا کہ چونا منی تو الفاظ نہ بیتگاں، بس من ہمے ہبرے واسطہ معافی لوٹیاں کہ من آ ویڈیو توکا متواجد اور پریزنٹ بیتگاں۔ من ہمے گپے شمارا چہ معافی لوٹاں، منا را ببخشتاں کہ اے وڑیں گپے بیتا غیر مناسبیں۔ درستانہ خبریں کہ بلوچستان تاریخ توکا اے وڑیں گپے نہیں کہ یک بلوچی ءَ وتی سرزمین یل داتا بزگی خاطرا یا اے وڑیں مثالی کنڈیشنی وجہ وتی سرزمین یل داتا، اے و درستانہ خبریں کہ اے وڑ کدی نہ بیتا۔ گڑا اے و ظاہر مناسبیں گپے مارا نہ لگت۔ ہمے واسطہ من سوچت اے ویڈیو بنائیناں، وتی سائیڈا چہ من شمارا چہ معذرت اور معافی بلوٹاں کہ اے وڑیں گپے بیتا۔ باقی امید کہ شما درو وشنام و وشحال بیتاں اور بس سلامت باتے۔